ہن میں نعتیہ کلام واسطے دعوت دیساں جناب حضرت مولانا قاری قاسم قریشی مرحوم دے فرزند حافظ محمد طاہر صاحب کو کہ تہاڈے سامنے نعتیہ کلام سناویں۔ تساں دوستان دی خدمت میری گزارش ہے کہ او اس جلسے دے واسطے تشریف گھن ہے، ان دی خدمت کرو تے دل کھول کے، ان دے بعد انشاءاللہ تہاڈے سامنے حضرت دا بیان شروع تھی وانا لے شوق محبت دے نال نماز والا درود شریف پڑھی۔ درست اللہ اے میم محمد دی تن من وچ وس گئی ہے، اے میم محمد دی تن من وچ وس گئی ہے، زندگی دے گزارن دی آ سچ مچ چس گئی ہے، زندگی دے گزارن دی آ سچ مچ چس گئی ہے۔ میں کوشش کرنا رہا تھا کہ پیچھے مطلب کہ اردو پڑھتا رہا تھا تمہارے واسطے میں سرے کی گول کیا لگتے سر میں میاں نہیں تھی ماشاءاللہ۔ تن من وچ وس گئی ہے، الفاظ بھی مک دے پہل صفحات بھی مک گئے ہیں، الفاظ بھی مک دے پہل صفحات بھی مک گئے ہیں، پر نعت ہے اجن بکی مک کلم دی مس گئی ہے، اے میم محمد دی تن من وچ وس گئی ہے، تن من بھی لٹانے وہ سوہنے دی تات وچ، تن من بھی لٹانے وہ سوہنے دی تات وچ، تاریخ صحابہ دی اے مسئلہ دس گئی ہے، اے میم محمد دی تن من وچ وس گئی ہے، سیرت ہے مدار نجات میلاد نہیں ارشد، سیرت ہے مدار نجات میلاد نہیں ارشد، رسمات دی دل دل وچ کیوں امت پھس گئی ہے، اے میم محمد دی تن من وچ وس گئی ہے، زندگی دے گزارن دی آ سچ مچ چس گئی ہے۔ حضرات یہ کہ تو آپ کو معلوم ہے یہ جلسہ تنظیم اہل سنت والجماعت دے زیر اہتمام 72 سالانہ جلسہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے موضوع دے اتے منعقد کیتا گیا ہے، اور آج دے مہمان الحمدللہ تہاڈے سامنے تشریف فرما ہیں حضرت سید عبدالکریم شاہ مرحوم، وہ تا ایک اللہ دے نیک بندے تے بزرگ ہم دنیا تو چلے گئے، انشاءاللہ آج انہاں دی یاد تہاڈے سامنے تازہ تھی سی، اور میں جڑے دوست اسارے نال اس پروگرام دے وچ جانی مالی ہر قسم دا تعاون فرمائن جلسے دے اندر تشریف گنانن، میں تمام دوستان دا شکر گزار ہاں۔ الحمدللہ تساں دوستان دیاں دعائیاں اور اللہ دے فضل و کرم دے نال اے دین دیاں رونقاں اساں نہ ہو سوں، لیکن اے انشاءاللہ جاری رہ سن۔ ہن میں تہاڈے سامنے اللہ دے فضل و کرم دے نال اسارے دو بچے
قاسم العلوم دے اندر علم حاصل کریں دے پہن اور میں تساں دوستان دے کول اے درخواست کرے ساں دعا فرماؤ کہ جتھاں جتھاں جیندے بچے دین دی تعلیم حاصل کریں دے پہن اللہ پاک تمام کو کامیاب فرماوے۔ ہن میں دعوت دے ساں قاری عثمان صاحب دے صاحبزادے اسد نعمان صاحب کو کہ تہارے سامنے تشریف گھناویں اور اپنے مخصوص انداز دے اندر، کیونکہ ٹائم دی بہت کمی ہے، جڑے مقامی علماء کرام کو دعوت دیتی سے یا نعت خانہ کو ہن میں ٹائم دی نزاکت دی وجہ کولو تمام کولو معذرت چاہساں کہ میں ٹائم نہ دے سکدا کہ اثر دی نماز دا ٹائم قریب ہے، مہمان تشریف گھنین، چند منٹاں واسطے میں انہاں دی خدمت کی گزارش کرے ساں وہ تہارے سامنے بیان فرمے سے۔ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديه مهتدى أجمعين إلى يوم الدين، أو كما قال الله تبارك وتعالى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى، صدق اللہ العظیم۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ میرے انتہائی قابل تکریم و تعظیم معزز حاضرین، اسٹیج پر تشریف فرما علماء کرام، زعماء علاقہ، اور میری آج کے اس جلسے کے مہمان خصوصی برادر عزیز حضرت مولانا قاری انیس الرحمن فاروقی صاحب، اسی طرح آج کے اس پروگرام کے منتظم اعلیٰ حاجی اظہر محمود صاحب، میں ان کا مشکور ہوں کہ انہوں نے آپ حضرات سے مخاطب ہونے کا موقع دیا۔ انتہائی مختصر وقت میں آقا علیہ السلام کی سیرت کی ایک جھلکی پیش کرنا چاہوں گا۔ دوستو، میرے آقا علیہ السلام اللہ رب العزت کا ہم مسلمانوں پر بہت بڑا انعام ہے۔ اللہ کے جتنے رسول آئے، جتنے نبی آئے، سب کے لیے اللہ نے رسول کا لفظ استعمال کیا یا نبی کا لفظ استعمال کیا۔ علماء کرام تشریف فرما ہے، جب میرے آقا علیہ السلام کی باری آئی، رسول نہیں فرمایا بلکہ فرمایا قد جاءکم الرسول، الرسول فرمایا۔ کیوں؟ میرے آقا علیہ السلام ہی وہ ہستی ہیں جن کے لیے اللہ رب العزت نے یہ زمین، یہ آسمان، یہ سورج، یہ چاند، یہ ستارے، الغرض کرے ارض کی ہر چیز میرے محبوب کے لیے بنائی، اور میرے محبوب کو اللہ نے ختم الرسل بنایا، خاتم النبیین بنایا۔ ایک بات ذہن نشین کر لیں کہ اگر ہم نماز پڑھیں، روزہ رکھیں، حج کریں، زکوٰۃ دیں، لیکن دل میں عشق مصطفیٰ اور آقا علیہ السلام کے ناموس پر مر مٹنے کا جذبہ نہیں تو ہمارے اعمال ایک بلبلے کے علاوہ کچھ نہیں ہے۔ کیوں؟ اگر عقیدہ ختم نبوت اہم نہ ہوتا تو صحابہ کرام کبھی بھی اپنی جانوں کے نذرانے پیش نہ کرتے۔ علماء کرام تشریف فرما ہے، جتنے بھی جنگیں، جتنے بھی غزوات، سرایہ جات عہد نبوی میں ہوئی،
या अहद सिद्दीकी के शुरुआत में हुई, किसी में भी इतनी तादाद शहदा की नहीं मिलती जितनी तादाद शहीद शहदा की खत्म नबुव्वत के मसले पर मिलती है। अगर यह मसला अहम ना होता तो कभी भी सहाबा कराम अपनी जानों का नजराना पेश ना करते। और मुजाहिद खत्म नबुव्वत बनने के लिए, खत्म नबुव्वत की हिफाजत के लिए दाढ़ी रखना शर्त नहीं है। कोई ये नहीं कह सकता कि मैं अगर दाढ़ी रखी हुई है, मैंने अगर पगड़ी पहन रखी है तो मैं ही आशिक रसूल हूं, मैं ही मुजाहिद खत्म नबुव्वत हूं, मैं ही मुहाफिज खत्म नबुव्वत हूं। यह हरगिज़ नहीं है। खत्म नबुव्वत के तहफ़्फ़ुज़ के लिए दिल में इश्क़ मुस्तफ़ा का होना लाज़मी है। शहीद खत्म नबुव्वत गाज़ी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह, उन्होंने कौन सी दाढ़ी रखी थी? उन्होंने कौन सी हमारी तरह हैयत हालत बनाई थी? बल्कि दिल में सच्चा सुच्चा पक्का इश्क़ मुस्तफ़ा था। 74 की तहरीक थी। बुखारी अपने वलवला अंगेज खिताब से कौम को मुखातब था। लाहौर का मोची दरवाजा है। बुखारी ने कौम के जज्बात को झंझोड़ा और कहा, रे मुसलमानों, तुम्हारी गैरत कहां मर गई? तुम्हारी वो इज्जत नफ्स, इज्जत ईमान कहां गई कि आपके होते हुए, आपके जीते जी, आपके पैगंबर अलैहिस्सलाम और अज़वाज मुतहहरात बिलखुसूस अम्मा आयशा सिद्दीक़ा की इज्जत के खिलाफ किताबें लिखी जा रही हैं। ये इल्मुद्दीन कोई आलिम नहीं था। ये इल्मुद्दीन किसी मदरसे का फाजिल, किसी मदरसे का तालिब नहीं था, बल्कि दिल में सच्चा इश्क़ मुस्तफ़ा था। खड़ा हुआ, टांगा लेकर आया हुआ था कि जलसे के बाद सवारियों को रेलवे लिंक तक ले जाऊंगा, माल कमाऊंगा, दुनियावी असबाब जमा करूंगा। लेकिन उधर खालिक के कायनात उनकी आखिरत संवारने का फैसला कर चुके थे। जब बुखारी की यह बात इल्मुद्दीन के कान में पड़ी, उठ खड़ा हुआ और कहने लगा, बुखारी तकरीर खत्म करो, बात को बंद करो। अगर मैं जिंदा हूं तो मैं ये फैसला कर चुका हूं कि या वो पैगंबर अलैहिस्सलाम को भौंकने वाली जुबान रहेगी या ये मुसलमान के सुनने वाले कान रहेंगे। और सिर्फ हमारी तरह खाली खोली नारा नहीं लगाया, घर गए, छुर्रा लिया, राजपाल मलऊन को दुकान के अंदर जाके वासिल जहन्नम कर दिया और खुद जाकर कोर्ट के अंदर मुकदमा दर्ज करवाया। लाहौर की जेल ने मियां वाली मुंतकिल कर दिया। मियां वाली की जेल के दरो दीवार आज भी उस आशिक रसूल के हिब्बे रसूल की गवाही दे रही हैं कि जब मां मिलने के लिए आई, कहने लगी, बेटा क्या हाल है? बड़े खुश निहाल अंदाज में मुर्रिखीन लिखते हैं, कहने लगे, मैं खुश हूं, मैं इत्मीनान से हूं। मां हैरान, परेशान, शशर, बेटा तू जेल की सऊबतें झेल रहा है, जेल की काल कोठरी में दिन रात गुजार रहा है और इधर से कहता है मैं खुश हूं। कहने लगे, अम्मा जब से जेल की काल कोठरी में बंद किया गया मुझे, उस रात से लेकर आज तक 35 रातें गुजर गई, कोई रात ऐसी नहीं कि हुजूर अलैहिस्सलाम की ज़ियारत नसीब ना हुई हो। यह है हकीकी इश्क़ रसूल। आज हम नारे तो लगाते हैं लेकिन अमली मैदान में हम खाली हैं। हमारे सामने जब कोई गुस्ताख, जब कोई मलऊन आका अलैहिस्सलातु वस्सलाम ये सहाबा कराम रिज़वानुल्लाहि ताला अलैहिम अजमाइन पर जुबान दराजी करता है, हम कहते हैं जी हिकमत अमली से काम लें, मुल्क का अमन खराब ना हो। मैं वाज़ेह अल्फाज से कहना चाहता हूं, अपने इन उलमाए किराम के और इस स्टेज के तवस्सुत से कि होगा किसी को कुर्सियों से गर्ज, होगा किसी को इक़्तिदार का लालच,
لیکن میں آخر میں جاتے ہوئے اعلان کہنا چاہتا ہوں کہ ہماری برداشت کی آخری حد، ہماری صبر کی آخری حد ناموس رسالت اور ناموس صحابہ ہیں۔ گزشتہ روز آپ حضرات کو معلوم ہے کہ آپ کے اس پہاڑ پور میں جناب اماں عائشہ صدیقہ کی عفت کو اچھالنے کی کوشش کی گئی۔ میں واضح الفاظ میں کہنا چاہتا ہوں کہ کوئی حکمت عملی نہیں ہوگی، کسی قسم کی حکمت عملی کو نہیں مانا جائے گا جب تک کہ ناموس رسالت اور ناموس صحابہ محفوظ نہیں ہوگی۔ آپ سب اس کے لیے تیار ہیں؟ جو لوگ صحابہ ناموس رسالت کے لیے اپنی جان تک دینے کے لیے تیار ہیں وہ ہاتھ کھڑا کر کے میرے ساتھ یہ عہد کریں کہ مر جائیں گے، کٹ جائیں گے، جان لگا دیں گے، لیکن ناموس رسالت پر، ناموس صحابہ پر آنچ نہیں آنے دیں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ حضرات انتظار دیا گھڑیاں ختم اور تمہارے سامنے میں دعوت خطاب دیسا اپنے مہمان خصوصی خطیب پاکستان خطیب ابن خطیب حضرت مولانا انیس الرحمن فاروقی صاحب، مرکزی مبلغ تنظیم اہل سنت پاکستان، تو دوستانی خدمت گزارش ہے کہ ہکتا خطیب دے نال تو تھوڑا تھوڑا بولنا پوسی۔ مہربانی کرو، اسا پورے سال دا انتظار کرنے حضرت دیا تاریخیں گنے تے تساں چپ دا روزہ رکھا تا وقت کم نہ بنسی۔ نماز اللہ درود شریف پڑھ دے آؤ تے تھوڑا تھوڑا سبحان اللہ ماشاء اللہ علیندے آؤ جو پتہ لگے مجمع سجاگ بیٹھے۔ درود شریف پڑھ گئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام ساتھی محبت نال، عقیدت نال، احترام نال میرے اور اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے